مەن بۈگۈن شەرقىي تۈركىستاندىكى ۋەتىنىمىزنىڭ 147 ئوقۇغۇچىمىزنىڭ، ئەۋلادىمىزنىڭ ئوقۇش پۈتتۈرۈش، ئالىي نەتىجە بىلەن، يۈكسەك نەتىجە بىلەن ئوقۇش پۈتتۈرۈش مۇكاپاتىغا قاتناشقانلىقىمنى رەببىمگە چەكسىز ھەمدۇ سانالار ئېيتىمەن، ئەلھەمدۇلىللاھ. يەنى شۇ بۇردا، بۇ مەجلىسنى باشلاشتىن بۇرۇن قېرىندىشىمىز ئايەت ئوقۇپ، بىلگەنلەر بىلەن، بىلمىگەنلەر بارابەر بولامدۇ دېگەن بىر سوئالىم بار. ئىلىم كۈچ. ئىلىم ئەخلاق، ئىلىم مەدەنىيەت، ئىلىم تارىخ، ئىلىم، يەنى بۈگۈن بىز قوللىنىۋاتقان ماشىنا، ھارۋا، كومپيۇتېر ۋە تېلېفون. ئىلىم يەر شارىنى مارسقا باغلىغان نەرسە ئىلىم. بۇ ئىلىم ئىنساننى ئىنسان قىلىدىغان، ئىنساننىڭ قەدىر-قىممىتىنى شۇ دۇنياغا جاكارلايدىغان، ئىنساننىڭ دۇنيالىق ۋە ئاخىرەتتىكى سائادىتىگە يول كۆرسىتىدىغان بىردىنبىر نۇرلۇق چىراغ. بۇ ئىلىم دۈشمەن بىلەن دوستنى ئايرىيدىغان، مىللەتلەر ئارىسىدىكى مۇناسىۋەتنى ئايرىيدىغان، يەنى يىغىپ ئېيتقاندا، ئىنساننىڭ ئىنسانلىقىنى، بىر مۇسۇلماننىڭ مۇسۇلمانلىقىنى، دۈشمەننىڭ دۈشمەنلىكىنى تۈپتىن ئايرىپ چىقىپ، بۇنىڭغا قانداق مۇئامىلە قىلىشنى ئۆگىتىدىغان بىردىنبىر چوڭ مەنىۋى قورال بۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ قورالنى ئۆگىنىش، بۇ قورالنى بىلىش شەرقىي تۈركىستان خەلقى، تۈركىستان خەلقى ئۈچۈن ھەر قانداق نەرسىدىن مۇھىم، قېرىنداشلار. بىزنى بىر زامانلاردا ئۇلار دېدىكى، ئىلىمگە قارشى دېدى. ھە، ئىلىمگە قارشى ئەمەس بىز. ئىلىمنىڭ خاتا ئىدىيىسى، خاتا روھىغا، خاتا سەپسەتىسىگە قارشىمىز. ھەقىقىي ئىلىم ئىنساننىڭ كېلىپ چىقىشى، قانداق ياشىشى، نەگە بېرىشى، نېمە ئىش قىلىپ ياشىشىنى بەلگىلەپ بېرىدىغان بىردىنبىر شۇ ئاللا تەرىپىدىن چۈشۈرۈلگەن ئىلىم بۇ، ئاساسىي ئىلىم بۇ. بىز بۇ ئىلىم ئارقىلىق بۈگۈن خىتاي بىلەن بىزنىڭ ئارىلىقىمىزدىكى كۈرەشنى شۇ داۋاملىق نامايەندە قىلىپ كەلدۇق. بىز بۇ ئىلىم ئارقىلىق دۈشمەنگە باش ئەگمىدۇق. بۇ ئىلىم ئارقىلىق خىتايغا بويسۇنمايدىغانلىقىمىزنى، ۋەتىنىمىزنى قەتئىي قۇتۇلدۇرىدىغانلىقىمىزنى، دۈشمەننىڭ بۇ تۇپراقنى شۇ ئۆزىنىڭ قىلالمايدىغانلىقتىن ئىبارەت بىر بۇ رېئاللىقنى بۇ ئىمانىي ۋە ئىسلامىي ئىلىم ئارقىلىق شۇ ئىپادىلەپ كەلدۇق. ئىلىم بۇ. بىز بۇنىڭدىن كېيىن بۇ ئىلىم ئارقىلىق خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى مەۋجۇدىيىتى ۋە ئىنسانىيەت ۋە ھاياتقا قارشى ئىشلەۋاتقان جىنايى قىلمىشلىرىغا خاتىمە بېرىشنىڭ بىردىنبىر يولى ئىلىم. ھە، ئۇنداق بولسا بىز ئىلىمنى قانداق قىلىشىمىز؟ بۇ ئىلىمنى قانداق چۈشىنىشىمىز؟ قانداق ھەرىكەتلەندۈرۈشىمىز؟ قانداق چوڭ ئۆزىمىزنىڭ سىياسىي ھەرىكىتىگە ئايلاندۇرۇشىمىز؟ دوست بىلەن دۈشمەن ئوتتۇرىسىدا كۈرەشنىڭ چوڭ يادروسىغا ئايلاندۇرىدىغان نەرسە نېمە بۇ؟ ئۇنداق بولسا توغرا روھ، توغرا ئىدىيە. بۇنى چوڭ ئىرادىگە ئايلىماشتۇرۇش. ئىرادىگە ئايلاندۇرۇشتىن ئىبارەت. بۇ ئىرادىنى ھەرىكەتكە ئايلاندۇرۇشتىن ئىبارەت. شۇنىڭ ئۈچۈن بارلىق قېرىنداشلىرىمىزنى بۇ ئىلىمنى ياخشى ئۆگىنىشى، ئەلا، يۇقىرى سەۋىيەدە ئۆگىنىشى، بۇنى شۇ ئۆزىنىڭ سىياسىي ھەرىكىتىگە رەھبەر قىلىشى لازىم. ئەكسىچە، بۈگۈنكى كۈن گەرچە ئىلىم ئوقۇغانلار، ئالىملار، پروفېسسور، دوكتورلار خىتايغا قارشى بۇ سىياسىي ھەرىكەتنى ئېلىپ بارغانلارنى ئەخمەقلەر، بىزنى شۇ ئوقۇپ، بىز مۇنداق ئىلىم بىلەن خىزمەت قىلىمىز دەيدۇ. نەدە قىلىسىز ئىلىم بىلەن؟ قەيەردە؟ بۈگۈن شەرقىي تۈركىستان سىياسىي ھەرىكىتىدە خىتايغا قارشى ھەرىكەتتە ئىلىم ئەھلى بارمۇ؟ ئوقۇغۇچى بارمۇ؟ بىز قىچقىرساق كەلمەيدۇ، چاقارساق تور، تور دەيدۇ. ئەمما خىتاي كۈچسىز شۇ كونسۇلغا كېلىڭ، ھازىر مۇ يەردە يەيدىغان بىر پوق بار دېسە، دىكىلدەپ بارىدۇ. يالغانمۇ يا بۇ؟ خىتاي كېسىلى، يەنى خىتاي ۋىرۇسى دۇنيانى قاپلىغان، دۇنيانى پاراكەندە قىلغان. خىتايدىن باشلىنىپ، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىنى، بۇرۇن پۇچقاقلىرىنى قاپلاپ، پۈتكۈل ئىنساننىڭ شۇ مەنىۋى ۋە جىسمانىي ساغلىقىغا دەخلى-تەرۇز قىلغان بۇ ۋىرۇس خىتايدىن تارقىلىپ، دۇنيانى پاراكەندە قىلىۋاتقان بولسىمۇ، بىزنىڭ شۇ ئۇيغۇر غالچى خائىنلار كونسۇلغا بېرىپ، خىتاينى قانداق قىلىدۇ، ئەھۋال سورايدۇ. خىتاي كونسۇلىغا بېرىپ، پۇل يىغىپ، كۆردۈڭلارمۇ، ئاچ يالىڭاچ تۇرۇۋاتقان خەلقىمىز، ئاۋات قىرىلىۋاتقان خەلقىمىز، ئۆلتۈرۈلۈۋاتقان، دەپسەندە قىلىۋاتقان خانىم-قىزلىرىمىز، قىز-چوكانلىرىمىزنىڭ ئاچ ئاھۇ-پەرۋادىنىڭ ھەممىنى شۇ دەسسەپ بۇ خائىنلار، بۇ مۇناپىقلار، بۇ ئاسىيلار خىتاي كونسۇلىغا بېرىپ قانداق قىلىۋاتىدۇ؟ ھال-ئەھۋال سورىدى. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ ئىلىمنى دۈشمەننى تونۇشقا، ئۆزىمىزنى تونۇشقا، دۈشمەن بىلەن قانداق كۈرەش قىلىشقا شۇ رەھبەر قىلىشىمىز لازىم. بىز بۇ ئىلىمنىڭ كۈچى ئارقىلىق خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىنىڭ، بۇ دۈشمەننىڭ ۋە بۇ ئىنسانىيەتنىڭ، يەر شارىنىڭ يۈز قارىسى بولغان خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتنى تۈركىستان تۇپرىقىدىن تامامەن قوغلاپ چىقىرىشقا شۇ ئىشلىتىشىمىز لازىم. خىتاي بۈگۈن ئۆزىنى مەن كۈچلۈك دەيدۇ. مېنىڭ كۈچۈم بار دەيدۇ. ئەي خىتاي، سېنىڭ كۈچۈڭ بولسا، سېنى يېڭىدىغان، ساڭا قارشى تۇرىدىغان، سېنى تۈركىستان جۇغراپىيەسىدىن قوغلاپ چىقىرىدىغان بىزنىڭ چوڭ نېمىمىز بار؟ ئىمانىمىز ۋە ئىرادىمىز بار. بۇ ئىمانىمىز، بۇ ئىرادىمىز ئارقىلىق ئىلىم-پەننى بىرلەشتۈرۈش، ئىلىم-پەننى بىر كۈچكە ئايلاندۇرۇپ، بىز قانداق قىلىمىز؟ خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتنى شەرقىي تۈركىستان جۇغراپىيەسىدىن قوغلاپ چىقىرىمىز. شۇنىڭ ئۈچۈن سىزنىڭ ئىلمىڭلارنى تەبرىكلەيمەن. ئاللا تائالا ھەق ۋە ھىدايەتنىڭ ئۈستىدە مۇستەھكەم قىلسۇن. ئىلمىڭلارنى ئۆزۈڭلارنىڭ دۇنيا ۋە ئاخىرەتلىك سائادىتىگە ئىشلىتەلەيدىغان، ئۆزىنىڭ دۈشمىنىڭلارغا قارشى ئىشلىتەلەيدىغان سالىھ مۇتتەقى كىشىلەرنىڭ قىلىشىنى ئاللادىن تىلەيمەن. شۇنىڭ بىلەن بىرگە، ئىككىنچى، بۈگۈن ئافغانىستاندىكى تالىبان ھەرىكىتى كابۇلنى فەتھ قىلغاندىن كېيىن، كابۇلنى ئالغاندىن كېيىن، بۇ بىز بىر مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن بۇنىڭدىن ياخشىلىق تىلەپ خۇرسەن بولدۇق. ئاقىۋىتىنى ئاللا ياخشى قىلىپ بېرىشىنى ئاللادىن تىلەيمىز. ئاللا خەيرلىك قىلىپ بېرىشىنى ئاللادىن تىلەيمىز. شۇنىڭ بىلەن بىرگە، بىز كەلگەن مەيۋە دېگەن كېتەكلىكلەر بۇ. يەنى تالىبانلار كابۇلنى فەتھ قىلغاندىن كېيىن، دۇنيا جامائەتچىلىكىدە يا دۇنيادا قىزىق نۇقتىغا ئايلاندى. پۈتكۈل خەۋەرلەرنىڭ ھەممە ۋاسىتە تالىباننىڭ كابۇلنى ئېلىشى ۋە بۇ يەردىكى ئېلىپ بارغان پائالىيەتلىرىنى نېمە قىلماقتا، مۇزاكىرە قىلماقتا ۋە تەھلىل ۋە تەتقىق قىلماقتا. بىز تۈركىستانلىق، يەنى ئافغانىستاننىڭ قوشنىسى، قېرىندىشى بولۇش سۈپىتىمىز بىلەن، خىتاينىڭ قوشنىسى ئەمەسمۇ ئافغانىستان خەلقى. خىتاي بىلەن بىز قوشنا. خىتاي ئافغانىستان بىلەن قوشنا ئەمەس. خىتاي تۈركىستاننىڭ ھېچقانداق بىر يېرى بىلەن قوشنا ئەمەس. پەقەت تۈركىستاننىڭ شۇ شىڭشىشا، كۆكنۇر دېگەن يەر بىلەن قوشنا. يەنى قازاقىستان بىلەنمۇ قوشنا ئەمەس، قىرغىزىستان بىلەنمۇ قوشنا ئەمەس، تاجىكىستانمۇ قوشنا ئەمەس، ھىندىستان بىلەنمۇ قوشنا ئەمەس، پاكىستان بىلەنمۇ قوشنا ئەمەس. پۈتكۈل ھازىر يۇقىرىدا ئىسمى ئاتالغان دۆلەتنىڭ قوشنىسى بىز، بىز تۈركىستانلىق. خىتاي بۇ يەردە جىنايەتچى، تاجاۋۇزچى، ئىشغالچى، بۇلاڭچى، باسقۇنچى، شەرەپسىز، نومۇسسىز، ۋىجدانسىز، ئەخلاقسىز مەخلۇقلار بۇلار. خىتاي شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسىنى تالىبانغا، ئەل قائىدىگە باغلاپ تۇرۇپ نېمە دېدى؟ تېررورچى دېدى. خەلقئارادا تېررورچى دېگەن لىستىگە ئالدۇردى. كېچەن سەنە، ئۆتكەن يىلى شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسىنى ئامېرىكىنىڭ باشچىلىقىدىكى بىر قانچە دۆلەت بۇلار نېمە دېدى؟ ئۇ قارا لىستىدىن چىقىرىۋەتتى. خىتاي بۈگۈن نېمە دەيدۇ؟ تالىباننى ئىجابىي چۈشىنىشىمىز، تالىبانغا ئىجابىي باھا بېرىشىمىز، ئوبيېكتىپ قارىشىمىز لازىم، دەپ بىرىنچى قېتىم مۇناسىۋەت ئورناتقان، تالىباننىڭ ئالدى ئارقىسىغا ئۆتۈپ ئۇنى قوللاۋاتقان ئەڭ رەزىل، ئەڭ ئىپلاس، ئەڭ ئەخلاقسىز، ئەڭ ۋىجدانسىز، ئەڭ نومۇسسىز، ئەڭ شەرەپسىز خىتاي بۈگۈن تالىباننى چوڭ قوللاۋاتىدۇ. ئەمما بىرلىشىپ تۈركىستان ئىسلام پارتىيىسى، يەنى شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسىنىڭ چېگراسى. ئەي شەرەپسىز خىتاي! ئەي خۇاچۈنياڭ دېگەن خىتاي! سەن بۇ تالىباننى تېررورچى دەپ، بىز خىتايغا ئوق ئاتتۇقمۇ، ئاتمىدۇق. خىتاينىڭ بۇرنىغا قانات تىقتۇقمۇ، قاناتمىدۇق. خىتاينى شىڭشىجاڭ قوغلاپ باردۇقمۇ؟ يوق. تالىبان بىلەن بىر مەيداندا تۇردۇڭ دېگەن نام بىلەن نېمە دېدى؟ تېررورچى دېدى. ئۇنداق دېگەن تالىباننى تېررورچىلىقتىن چىقىرىۋەتكەن بولساڭ، ئەي خىتاي، ئەي دۇنيا خەلقى، بىزنىمۇ بۇ تېررورچىلىق لىستىدىن چىقىرىۋېتىپ، بىزنىڭ چوڭ بۇ ھەرىكىتىمىزنى قانۇنلۇق ھەرىكەت دېگەن ئىمزانى قويۇشى ۋە بۇ سۆزنى شۇ دۇنياغا جاكارلىشى لازىم. پۈتۈن دۇنيا ئامېرىكا باشچىلىقىدا، خىتاي باشچىلىقىدا ئەمەس. ئەي خىتاي، ئۇنداق بولسا تالىبان يوللۇق بۈگۈن ئافغانىستاننىڭ كېلەچىكى، مۇقىملىق ئۈچۈن تالىبان مۇھىم بولغان بولسا، بىزمۇچۇ خىتاينىڭ مۇقىملىقى، كېلەچىكى، بىخەتەرلىكى ئۈچۈنچۇ بىز مۇھىم. يەنى خىتاي شەرقىي تۈركىستاندىن ۋاز كېچىشى، شەرقىي تۈركىستان مۇستەقىل دۆلەت دەپ ئېتىراپ قىلىشى ۋە چىقىپ كېتىشى لازىم. چۈنكى تالىبان ئېتىراپ قىلدىڭ يا سەن. شۇنداقمۇ، شۇنداق ئەمەسمۇ؟ تالىبان ئېتىراپ قىلغاندىن كېيىن بىزنى تالىبانغا باغلاپ نېمە تېررور دېگەن بىلەن، ئۇنداق تالىباننى ئاقلىدىڭما؟ ئۇنداق بىز نېمە قارىداشلىق؟ بىز نېمە قىلدۇق ساڭا؟ ئەگەر تالىباننىڭ ھەرىكىتى يوللۇق ھەرىكەت بولغان بولسا، ئەگەر سەن ئۇنىڭ دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتقان بولسا، بىزنىڭ دۆلىتىمىزنىڭ شەرقىي تۈركىستان ئىكەنلىكى، سەن ئۇ يەردە ئىشغالچى، بۇلاڭچى، قاراقچى ئىكەنلىكىدىن ئىبارەت بىر جىنايى قىلمىشىڭنى تونۇپ، شەرقىي تۈركىستاندىن چىقساڭ، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىنى ئېتىراپ قىلساڭ، سېنىڭ تىنچلىق ۋە بىخەتەرلىكىڭ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ھەم تۈركىستان خەلقىنىڭ ئومۇمىنىڭ بىخەتەرلىكى ۋە ئامانلىقى ئۈچۈن ئىنتايىن مۇھىم يا بۇ. تالىبان بىلەن مۇناسىۋەتنى ئورنىتىپ، بۇنىڭغا ياردەم بېرىپ، بۇنى قوللايدىغانلىقىنى، بىخەتەرلىكىنى ئېلان قىلىپ، بۇنىڭ بىلەن ئېغىز بۇرۇن يالاپ بولاپ، خىتاي قانداق قىلىدۇ دېسە، تاجىكىستاندا ھەربىي مانېۋىر ئۆتكۈزدى. نېمىگە قارشى؟ تالىبانغا قارشى. شىن نېمە دەيدۇ؟ خىتاي دەيدۇ، تېررورچى، تېررورلۇقنىڭ ئالدىنى ئالىمىز. تالىبان تېررورچىلىقتىن چىقتى يا، كىم قالدى بۇ يەردە؟ ئەي خىتاي، شۇڭا دەيمىزكى، سېنىڭ كۈچۈڭ بولغان بولسا، بىزنىڭ ئىمانىمىز ۋە ئىسلامىمىز ۋە سېنى چوڭ قوغلاپ چىقىدىغان بىر ئىرادىمىز بار. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله.